کھانے پینے نا وی ہوئی گیا، بچیا پچھا جیڑا ہے او پٹرولا نا خرچہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ او علی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک جی، اللہ نا شکر ہے۔ یار علی، مری نا پروگرام بنی گیا سی، جلاں پھرنے تے۔ ٹھیک ہے، لے لے بڑی۔ آہو چل ٹھیک ہے، جلنے ہن۔ تے تہاڑے جیڑا ہے او پلے وچ صرف پٹرول اچھنا، ٹھیک ہے؟ ہاں چلو ٹھیک ہے، میں پٹرول بھائی اٹھساں، ہاں۔ تو صرف پٹرول پوانا۔ ہاں، چلو حالی ماڑے کول پٹرول ہے، توقع رکھے جی یار، اس تو زیادہ کوئی تے۔ او یار، کیاں کرنا یہ جی گل؟ تو پٹرولا تو علاوہ روپیہ وی نہ لے یار، کیا کرنے؟ باقی خرچہ تہاڑا بھرا جینا ہے یار، کیاں گھبرانا ہے؟ ہاں چلو ٹھیک ہے، پھر میں صبح تیار ہے سارے۔ ہاں، یہ ٹھیک ہے۔ اوکے، بائے۔ پٹرول لینا ہوئی گیا تے ریساں روڈا پر، او نیو کمرے نا وی کرنے آں۔ یار، اے تاں بہو ہوراں دی کال آئی گئی ہے۔ جیب وچ تے روپیہ وی کوئی نہیں، ہن پتہ نہیں کیا آخ۔ السلام علیکم۔ ہاں جی مرشد، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک۔ جناب، مری نا پروگرام بنی گیا، جسو؟ جی، جساں ٹھینا جی۔ جناب، تساں نے صرف حصے وچ ایک کمرہ۔ کمرہ ماڑی طرفوں۔ چلو، اس تو علاوہ ماڑے کو پائی وی نہیں نے۔ ٹھیک ہے، تے کمرہ ماڑی طرفوں ہوئی گیا۔ او بھائی جی، میں پتہ تساں نے حالات ٹائٹ، تساں ایک کمرے تو علاوہ روپیے نی کوئی چیز نہیں کرنی، ٹھیک ہے؟ ایک کمرہ صرف۔ اے ٹھیک ہے۔ ٹھیک ہے، ڈن، صبح تیار رہے سارے جیڑے نا، صبح گڈی پیساں تے جساں ٹھی، ٹھیک ہے؟ چلو، اس ویلے جساں ٹھی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک۔ یس، مری نا پروگرام بنی گیا۔ چلو ہن پھر جلیا جائے، مری پھری ٹری اچھیا جائے۔ آئی جاؤ، آئی جاؤ، جلو، جلو، وچ سارے جگاڑی آئی گئے نی، آئی جاؤ۔ اے فری نا جگاڑ ہونا، مری جانے نا تکیا نے۔ فری وی ایساں تے خرچہ وی کونی پلیوں۔ اگر تساں کسے سنگیا لانا آ، ایلا جگاڑ تے لاؤ، فری مری پھری اچھو، ٹھیک ہے؟ اے ماڑا سی انٹیلیجنٹ دماغ۔ ہن تساں اے ٹرک استعمال کری سکو۔